سر جی کو طبیعت لگی ہے، نوکری پسند آ رہی ہے، لو جی پڑھیے قصیدہ ہاں جی ہے ٹائم پانچ تو ہونا رہے اچھا اچھا میں کیا پانچ پورے کر نوکر جی نوکر ناؤ جی ایک سلوات کی آواز قصیدہ حریت اسلام دیتی جی تاجدار جس نو حسین ابن علی آخ کون حسین جیڑا بھکھیاں رجا چھڑ جائے جی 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 سکھیاں نو ہریاں کر دے بھکھیاں رجا چھڑ دے سکھیاں نو ہریاں کر دے آسی نو ہور کر دے کنکر نو دور کر دے کون حسین بابا جی کی عزت حسین عدنان لیاقت دی زبان طاقت نہیں ہو حسین جیڑا دس محرم اکاٹ جری جمعے دے دہاڑے شمر جیسے کمینے دے تو تیرہ ضربہ کھا کے شمر جیسے کتے دا رزق بند نہ کرے کائنات جیسے رازق نو حسین ابن علی یاد دین ایسے رازق نو حسین ابن علی یاد لو جی عزت حسین دا قصیدہ رکھڑے ہو جی پڑھیے قصیدہ پچھلے محلے والے اکثر بات پڑھو تو میں قصیدہ سنا دیاں یہ مصطفیٰ کا ناز ہے یہ کبریا کا راز ہے یہ مصطفیٰ کا ناز ہے یہ کبریا کا راز ہے یہ مصطفیٰ کا ناز ہے یہ کبریا کا راز ہے یہ مصطفیٰ نمازی محمد مسجد نبوی تے نماز دا افضل رکن سجدہ توجہ ہے ایک باری سبحان ربی الاعلا و بحمدہ واجب او دے بعد مستحب دی تعداد پانی یا سات نبی کتنی بار پڑھے سبحان ربی الاعلا 70 دفعہ فرمایا کرنا چاہے نبی دی پشت حسین
हुसैन इंज आण के नहीं बेच भी किबला रुख रसूल दा मुंह वेच उत्ते आण के हुसैन ना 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 हुसैन इंज बेच ना सहाबा दे पासे मुंह की ना ਜਿਬਰੀਲ ਨੂੰ ਮੈਂ ਸਜਦੇ ਕੇ ਗੱਲ ਕਿਹੜੀ ਆਖੀਏ